اے ہفتگ ءَ تو بڑا زبردست فلم پیش داشت۔ مزہ آتک نا ترا؟ باز یار۔ اڑے، ساڑھے سات بجے؟ یار، شپ باز من درکائے بوتی۔ بلے ہاں، درکائے بجے پہلے ما جانے شدہ، منا گرم باز گرمے یار۔ چلو صحیح، گڑا تو جانے مش ما بھی دکی پی سی آف کنا۔ صحیح ہے نا؟ ہاں گڑا جان بارے، تو واجہ جلبندی ءَ چو شر لگگ ءَ ات ئے ماشاءاللہ۔ ترا ہمے گد گورا ات چو وش ات ئے تو۔ جان یک منٹے من ترا رندا گڑا فون ءَ جناں ہو۔ ہاں جان۔ یار، ہمے تئی مسئلہ خراب ہے نا، ترا بکاں فون، بکاں فون، تو فون ءَ چست نہ کنے۔ چے یار، سوری، سوری تو کنگے۔ ما ترا فون کنے، گنوکانی پیما تو فون ءَ چست نہ کنے۔ انا، نی، نی، انا، انا۔ انا، انا، ہاؤ۔ صحیح ہے، گڑا ما وت ترا فون کناں۔ صحیح۔ شپ ءِ 3:30 بجے محسن ڈنا۔ ہو یار سلیم، اے کئی لوگا بیتا؟ اے جاود ءِ لوگا بیتا۔ نا اڑے۔ ہو، تئی خیالا چے چکرے بارے؟ منی خیالا ایشی ءَ مزنیں پٹیکے کتا استاد۔ چون بارے؟ اے منی دیما چے آئیگے، وتی بیلٹا صحیح کنگے، پینٹ ءِ۔ اور شے جان بھی ششتگ، ایشی سر آپا پرا۔ نا یار، ہو بلے یار محسن اے ٹیما ڈنا۔ یار اے ٹیما وا ما بھی ڈنے۔ اڑے بلے ما ڈنے، ما کسی ءِ لوگا وا نئے، ما وا کل ڈنا پیکیجے۔ منی خیال ءَ ایشی ءَ وتی نہ کتگیں کار کتگ۔ ایشی ءَ وتی دیم سیاہ کتا۔ بلے ما وا محسن پسے سمجھتا یار۔ اے تو مزنیں گرکے در اتک بھئی۔ ہاں بابا، اے تو بڑا چھپا رستمے در اتک بھئی۔ بلے یک ہبرے ترا ما بگوشاں سلیم، اے ہما تال ءِ توکا وا، ہمودا ہما تال ءَ پدا ٹنکاں۔ ہو بھئی، ایشی ءَ تو ابھی کل کار کتگاں وتی بھئی۔ بلے سلیم، یک ہبرے ترا ما گوشگاں استاد، شہ کارروائی ءِ ساتھ ساتھ جان بھی ششتا، پل شہ ترا ٹائٹ کتا در اتک۔ دگہ اناسی مارا چہ وشتر در اتکے۔